السلام عليكم، كي دايرين؟ اش اخباركم؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير. الفيديو ديال اليوم نتمنى يلقاكم في احسن الاحوال. في الفيديو ديال اليوم غنقترح عليكم بزاف الحوايج. كاين واحد جوج وصفات خفاف ظراف دغيا غادي نوجدوهم، غنخليهم لكم دابا تفرجوا فيهم. وجبه الفطور زوينه صحيه ما فيها باس نبدلو بها العادات ديال الفطور ديالنا، وجبه ديال الكوتي خفيفه ظريفه انا متاكده غتعجبكم. المهم نخليكم ونعاودو نرجعو باش نهضروا على هذا المول اللي بزاف منكم شافوا ستوري ديالي في انستغرام وطلبوا مني باش نعاود نهضر عليه في فيديو في اليوتيوب. دونك انا غنهضر عليه اليوم، نخليكم مع الوصفات ونرجعو. Voilà, bonjour tout le monde. J'espère que ma vidéo vous trouvera dans de très bonne, en très bonne santé, dans de voilà, en très bonne santé. Alors aujourd'hui, je voudrais faire avec vous plusieurs partages. Parmi eux, ce moule, on va parler de ce moule un petit peu, et je vais partager aussi avec vous deux recettes. Une recette de petit déjeuner, c'est une recette assez simple, mais très nutritive et très healthy. J'espère que vous pourrez la tester ou la préparer. Surtout que nos habitudes en tant que Marocains, elles sont différentes pour le petit déjeuner, mais pourquoi pas, pour changer de temps à autre, ça fait du bien. Ensuite, ça sera une recette d'un goûter très simple, très rapide et très délicieuse. Ça va plaire aux enfants comme aux grands. Donc, je vous laisse avec ces deux petites recettes très, très rapidement parce que je vais les passer aussi rapidement. Et au retour, on reparlera de ce moule. Alors, la première recette que je vais partager avec vous, c'est ce petit déjeuner copieux, healthy et vraiment très, très bon petit déjeuner. أول وصفة هو هاد الفطور صحي لذيذ وراح تيشد لكم يعني مدة طويلة، ما تتفكروش أنكم تأكلوا شي حاجة. كناخدو الياوغت الطبيعي اللي عزيز عليكم، كديرو في واحد الإناء، واحد البول ولا طبصيل ولا في أي حاجة. دونك أون فيت فابخوندو دو ياوغت ناتور، كتزيدو معاه اللي متوفر عندكم، مويسلي ولا غرانولا أولا رقائق الشوفان اللي غتخلطوها مع الياوغت وتخليوها ترتاح واحد المدة. دونك أون فيت فوزاجوتي du muesli ou du granola et à défaut des flocons d'avoine que vous mélangerez avec en fait le yaourt. Vous laissez gonfler un petit peu. Ensuite, vous ajoutez ce qui est disponible chez vous. Ici, j'ai ajouté des raisins secs. Je vais ajouter un peu de zbib. Je vais ajouter le gras. Je vais ajouter des graines de courge. غادي نضيف شويه ديال الكركاع، غادي نزيد شويه ديال لي نوا، جو اجوتي اون فيت دي نوا. عندي الكرانبيري غادي نزيدو، اون فيت جو اجوتي دي كرانبيري. اي اون فيت فو كونفيكسيوني فوتر بول كوم ايل فو بلاي، فو اجوتي سكي ديسپونيبل. كتبدلو اولا كتنوعو، كل مره تقدروا تنوعو الطريقه اللي عجبتكم وعلى حسب الفواكه الجافه ولا حتى الطريه اللي متوجده عندكم. فو بوفي ميم اجوتي دي فروي فري سي فولي اي لي فروي سيك سي سولون سكو فو ديسبوزي او سو دون فو ديسبوزي. من الفوق غادي نضيف واحد شويه ديال العسل فقط. دونك اوتسو جو اجوتي دو ميال بور، من الاحسن عسل حر بطبيعه الحال باش ما نتفاداو السكريات. هذا الفطور الا شفتو فيه فريمون مقويات، فيه حويجات زوينين للصحه ديالنا، وكنتمنى انكم تجربوا بهذه الطريقه ونبدلوا العادات شويه والتقاليد ديالنا ديال الفطور التقليدي المغربي مره مره ما فيها باس. دونك اون فيت ابري كو جاجوتي دو ميال بور اوتسو il ne reste plus qu'à le déguster. J'espère que ce petit déjeuner vous a plu et on passe à la deuxième recette. Ndouzou daba, nhadro ma ba3d l'wasfa tania li kif qelt likom, wasfa dial goûter. بالنسبه لهذه الوصفه الثانيه هي عباره عن كيك بدون فرن بدون طهي. دونك ان فيت بور سات دوزيام ريسيت il s'agit d'un lazy cake. Bien sûr il existe plusieurs recettes et si je vous partage avec vous en fait ma version. كاين بزاف الطرق باش نحضروا ليزي كيك. اليوم غادي نقترح عليكم الطريقه ديالي.
المكونات بسيطه، كناخذ واحد الكاسرول كنديروا فيها واحد الحك ديال الحليب المكثف المحلى، الوزن ديالو 398 غرام. دونك اون فيت اون برون كاسرول جي مي دون ان بو دو لي كونسونطري سوكري كي بيز 398 غرام. كنضيف له 3 المعالق كبار ديال الكاكاو المر، دونك جاجو 3 كويغا سوب دو كاكاو نون سوكري، جوج معالق كبار ديال القهوه سريعه الذوبان، انا هنا استعملت الشيكوري، دو كويغا سوب اون اجوت اوسي دو كويغا سوب دو كافي سولوبل سي جي يوتيليزي دو لا شيكوري، 50 غرام ديال الزبده 50 غرام دو بور، جو ميلونج لو تو سور فو مويان جوسكا ايبيلوسان كسا كومونس ا سيبيسير، كنخلط الكل على نار متوسطه حتى يوصل درجه الغليان وكيتقل شي شويه الخليط، كنحيدو كنخليها على جنب، جو مي دو كوتي لو طون دو بريباري لي زوطر انغريديون. كناخذ لي بيسكوي، انا هنا عندي تقريبا 30 قطعه ديال البيسكوي، اي بيسكوي عزيز عليكم كنقطعو بالشكل اللي شفتوه دابا في الفيديو، كنضيف عليه 3 المعالق كبار ديال بودره اللوز، اللوز مطحون عندي انا في الدار. دونك اون فيت جو برون مي بيسكوي ابوبري 30 بيسكوي كو جو ديكوب سولون سكو فو فوايي سور لا فيديو، انسويت جاجوت 3 كويغ ا سوب دو بودر دالموند اي جاجوت بار دوسو مون ميلونج، كندير فوق منهم الخليط ديالي، كنخلط هادشي كله مع بعضياته، كنكون موجده مول اللي كنغطيه بلو فيلم اليمونتير. دونك اون فيت اونتر طون جوري بريباري ان مول كو جو شوميز و جابي دو فيلم اليمونتير، وكنحط الخليط ديالي كنبسطو مزيان وكندخلو للثلاجة على الاقل واحد الربع ساعات. دونك اون فيت جو المي او ريفريجيراتور بور اون دوري ابوبخي دو 4 اور، ومن بعد كنجبدو وكنتناولو بالصحة والراحة. كي جاوكم الوصفات اللي تقاسمت معاكم خفاف ظراف ولكن اكيد اكيد غيكونوا عجبوكم، ما تنساونيش بلايكاتكم، ما تنساونيش بتعاليقكم، ولا جربتوهم وصيفطوا لي الصور ديالكم غيعجبني، اكيد غيعجبني الحال، ومخليوا لي تعاليق ديالكم الزوينه بحالكم. دونك الوغ كومون فوز افي تروفي لي ريسيت، تري سامبل تري رابيد اي اكسيلونت انفان ا مون افي، بيان سور لي غو لي كولور سان سي ديسكوت با، الوغ جو لاس me laisser des commentaires, je vous invite à me laisser des commentaires en fait, des likes si vous avez aimé bien sûr mes recettes. On arrive d'abord le moule ديالنا. Donc revenons à notre moule. Il y a encore des résidus du dernier cake que j'ai cuit dedans. On a pas préféré les traces ديال الكيك اللي طيبت فيه. هاد لا ماتيير هادي شوفوا كي دايره. شوفوا. Alors cette matière est-ce que vous la connaissez? واش كتعرفوها؟ هذا ما يسمى هذه راه فات سي لا نوفيل جينيراسيون دو تيب دو مول، هذا اخر ما كاين ديال انواع المولات، راه فيهم اشكال كثيره. هذا ما يسمى بلا لا سيليكون دو فيبر دو فير، يعني ان فات سي لا سي ان مول ان سيليكون دو فيبر دو فير، فيبر دو فير بحال قلتو فيها شي حاجه دجاج وما عرفتش شنو، ولكن شوفوا لا كي دايره هي، يعني راه تتبان لكم بحال شي ورقه، فات انا لا بريسيون كسي دو بابي ان بو بابي كارتوني او بابي بلاستيفي بوتيتر، بحال شي ورقه بلاستيفيه. هاد المول كي داير غادي نوريكم واحد البلاصه هنا راه غيبان لكم فيها، شفتوا هاد البلاصه هادي؟ الو فو افي رماركي سا سا سي ان تي ترو ان فات، هادي راه تقيبه صغيره سا اوسي. لا هنايا ايضا كتلاحظوا الدوره تيبان لكم عن طريق فو رماركي لا لوميير ال باس ا كوتي، فوالا جو في فيرمي اون فا بلو ابيرسيفوار انفان ابيرسيفوار ماما، هانتوما كنسد كي تسد الضو هنا ايضا، ما عرفتش واش تيبان لكم ولا لا. الوغ هاد لا ماتيير هادي عباره بحال قلتو متقبه تقيبات صغار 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 بحال هاد التقيبه هادي و ملاقين مع بعضياتهم. ان فات سيت ماتيير سي لونسومبل دو بوكو دو بيتي ترو، دي بيتي ترو كي سون ريلي اي سون تيلمون تيلمون فان تيلمون انفيزيبل كي سون ريلي اون ابيرسوا با. مع العلم واخا كنقولهم كون راه تقيبات راه هادشي راه ما تيخليش لا بات او لا السائل ديالنا ديال العجين كيهبط من هنايا. دونك سا سي دي ميم سي جو ديك سي ساجي دون دو بيتي ترو سا فو با دير كو كونط اون فا ميتر نوتر بات دون ال فا كولي نو او كونترير. هاد التقيبات الصغار هما اللي كيخليو هاد الكاطو ولا الكيك اللي كنديروه هنا
يعني تتخرج ديك الرطوبه اللي فيه عن طريق هاد التقيبات، وتيكون الطياب ديالو اونيفورم كله بحال بحال. دونك ان فيت سي ميني ترو و سي ميكرو بيتي ترو ايل بيرميت ان فيت ا فير سورتير لوميديتي دو كيك كان فا كوير دودون. المهم قراو عليها في انترنت هاد لا ماتيغ هادي زوينه بزاف، لان جمعت جميع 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 يعني الحوايج زوينين اللي كاينين في لي مول كاملين، يعني مثلا لي مول سيليكون، لي مول ديال الزاج، لي مول ديال التيفلون، بزاف. دونك ان فيت سو تيب دو ماتيغ ايل انغلوب تو لي زافونتاج دي زوتر مول. هادشي كلشي تيهضر عليه. الثمن ديالهم باقي شي شويه غالي، الوغ لوغ بري ايل انكور ان بو ايليفي، ولكن صراحة تيستاهلو. مي سانسيرمون سا ميريت دافواغ دي مول انسي. انا جربت فيه طيب فيه الكيك. ديجا الكيك كيطيب بطريقة جد مختلفة، و تيبان لكم يعني واخا انا كنطيب فران ديال الضو اللي كنقولو زعما فيه الفرفرة و اكسيتيرا، ولكن راه فريمون كاين فرق ما بين من طيبت هنا وطيبت في مول عادي. دونك اون فيت بارابور لا كويسون جي رماركي اون كران ديفيرونس par rapport à la cuisson dans ce genre de moule et dans un moule normal, même si je cuis en fait mes gâteaux, etc., dans un moule professionnel. Et pourtant, j'ai remarqué la différence. En fait, le cake, il cuit uniformément, il est bien aéré. Le cake qui est zouine bzaf ou matiji mdqas, mhem طياب ديالو غزال. اضف الى ذلك حتى هو راه بحال السيليكون، ما تيلصقش وما تندهنوش. دونك سي كوم ان فيت لي مول سيليكون جي با بيزوين د لاندوير دو بور او دويل اي ناكروش با. تيطيب دغيا، ملي كنخرجو كنخليه يبرد شي شويه عاد كنديموليه. دونك على سورتي دو فور جو لاس ان بو رفرويدير، انسويت جو لي ديمول. ان فيت هاد لا سيت ماتيير الي انكور ان تي بو شير سور لو مارشي، مي سانسيرمون ال ميريت دتر اشتي. نتمنى انني نكون فدتكم. غادي نخليكم مقتطف من داكشي اللي كنت بارطاجيت في الانستغرام، وعجب بزاف منكم وطلبتوا مني انني نعاودو لكم هنايا. دونك ان فيت جو فو ليسي ان بيتي ابيرسو دو سكو جافي بوستي ان فيت سور انستغرام يا ان بو دو طون دو سلا، اي كو فو زافي بوكو مو ريكلامي سور يوتيوب. اي سينو نتمنى ان الفيديو ديال اليوم يكون نال الاعجاب ديالكم. وقالي غير نقول لكم تبقاو على خير. Donc j'espère aussi que cette vidéo va vous plaire. Et il ne me reste plus qu'à vous dire à très bientôt. Inch'Allah, on va essayer de faire un sarop gâteau. Ou la chez Wasfa. Ou on va se passer à vous avec vous. Donc la prochaine fois, j'espère préparer un gâteau ou une recette et dans ce moule. Et je vais la, bien sûr la partager directement avec vous. Ou à la fin, je vais vous donner un petit peu de soucis. Je vais vous donner un petit peu de soucis. Je vais vous donner un petit peu de soucis. En fait, pour tous ceux qui m'ont demandé d'où est-ce que j'ai acheté ce moule, en fait, je l'ai reçu en cadeau. Et merci infiniment pour ce magnifique, ce joli cadeau. Ou الناس ديال وجده ربما في كازا كنظن في الدار البيضاء كاين في الرباط وجده مازال ما لقيتوش. enfin قبل ما نخرج السفر jusqu'à avant mon congé je le trouvais pas encore, il y avait pas encore, ça n'existait pas encore cette matière. J'espère que غتدخل المغرب باش نقدروا نشريو انواع اخرى. voilà. كوكو tout le monde. اليوم بغيت ندير معكم واحد لو بارطاج انا كاي بارطاج. En fait, le moule, je l'ai reçu il y a un peu plus de 6 mois, mais je ne l'ai jamais utilisé, sincèrement. D'abord, à l'utiliser, ou en tout cas, à le partager avec vous. Alors, c'est un moule en silicone, mais à base de fibres de verre. Est-ce que vous connaissez? Voilà, je vais vous montrer comment il est. Je vous parle de la chaleur, un tourment. Voilà. Cake, fibres de verre, silicone. C'est un silicone à base de fibres de verre. Alors, il a l'air tout le monde, regardez. Alors, en fait, c'est des petits trous. Je ne sais pas si vous arrivez à voir. Alors, il y a plein de petits trous. L'avantage, il y a des petits trous. D'ailleurs, déjà, il y a des petits trous. Le liquide ou le cake ou ce que vous mettez dedans, mais l'avantage, il y a des petits trous. Il s'en sert bien, c'est le petit. Oui. Alors, comme je disais, ils permettent d'évacuer avec l'humidité, les cakes comme le cake. Oui, apparemment, ce que j'ai lu sur Internet, il y a beaucoup d'avantages pour aider les nouveaux, enfin, les nouveaux moules, les moules, le nouveau matériau.
Sinon, je vais tester et je vais vous en dire plus. Ana ghanjerrob fih daba, ghansawk fih wahed le cake w ghadi na3takom le résultat. Ce qu'on dit sur internet, c'est que le cake, la cuisson, elle est meilleure. بالنسبة تخرجوه من الفور تيبرد plus rapidement que les autres moules. Autre chose, oui. Galk apparemment ils englobent هاد النوفو ماتيريو il englobe gaga les avantages ديال tous les autres types de moules. Oui, je vais tester, je vais vous en dire plus. Oui, maintenant, j'ai quitté l'emballage. Je vais le tester tout de suite pour un cake normal, et je vais vous en dire plus. Et merci pour ceux qui m'ont offert le moule. Merci infiniment. Voilà, mon cake, il a cuit. Enfin, je vais essayer. Enfin, allez, je vais le retourner. La cuisson, oui, je vais vous en dire plus après. Voilà, tant de décorer, on est tout à l'heure.